اے مکھی چینیاں وی ہن۔ السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ خیریت ہے؟ میں تساݙا دوست رئیس اکبر ارائیں تے تساں میݙا یوٹیوب چینل ݙیہدے پئے وے خالص ارائیں۔ تے اڄ بہترین ویڈیو تھیوݨ والی ہے۔ میں اتھیں زمین تے آیا سئیں تے پاݨی لڳا کھڑے، سولر چلدا کھڑے تے اساں اڄ بھنڈی دی کاشت کریندے پیوں، 1 ایکڑ رہیندے پیوں بھنڈی۔ تے او ݙو ورائٹیاں ہن سئیں، ہک جیڑھی ورائٹی ہے او چائنا آلی بھنڈی ہے تے جیڑھی ݙوجھی ہے نا سئیں او ہے پاکستانی بھنڈی۔ تے او ماشاءاللہ بہترین ہے، ٻج اساں گھن آسے تے ہݨ زمین اچ پاݨی لیندے پیوں سئیں تے بھنڈی کاشت کریندے پیوں۔ تے اے بہترین کم ہے سئیں ماشاءاللہ۔ تے سارے دوست احباب جیڑھے کسان دے نال ریلیٹڈ ہن، کم کریندن کسان دا، تے میݙا ہک سوہݨا جیہا میسج ہے انہیں واسطے جو بھئی او سبزیاں کاشت کریندے رہن۔ سبزی دے وچ بڑا فائدہ تھیندے کسان کوں، اونکوں فائدہ اے سب توں زیادہ تھیندے جو بھئی او جیڑھی فصل کوئی وی رہیندے، کوئی 6 مہینے دی فصل ہے، کوئی سال دی، تے اے جیڑھی سبزی ہے نا سئیں، سبزی اے ڈیلی فائدہ ݙیندی ہے۔ جیلے سبزی تھی ویندی ہے تاں ڈیلی جیڑھا کسان ہے او اپݨی سبزی جیڑھا نا چݨ تے او منڈی دے اتے سیل کریندے تے او روزانہ دی بنیاد دے اتے اونکوں پیسے معاوضہ مل ویندے تے اوندے گھر دا خرچہ وغیرہ او چلدا رہ ویندے بہترین ماشاءاللہ۔ تے میݙا اے سوہݨا میسج ہے سارے کسانیں واسطے جو بھئی تساں وی زیادہ نہ تاں تھوڑی تھوڑی سبزی ضرور رادھا کرو، اپݨے گھر دی وی سبزی تھی ویندی ہے تے نال نال جیڑھے گھر دی ضرورت دے ہے تاں او ضرورت وی گھر دی پوری تھی ویندی ہے جو بھئی او بندہ جیڑھا نا منڈی دے اتے سیل کر تے اپݨی گھر دی ضرورت پوری کر گھندے۔ تے اے دوستو، میں تساں کوں جیڑھا نا ہݨ ݙکھینداں جو بھئی اساں کھلے ساݙے کھٹے پن تے پاݨی لیندوں، ولا پاݨی لاوݨ توں بعد رہی تھیسے، رہی توں بعد گند آلی سپرے کرویسوں، گند آلی سپرے توں بعد ولا جیڑھا نا اساں تساں کوں ݙکھیسوں جیلے بھنڈی نکلسے او تک جیڑھا نا پراسیس مکمل تساں کوں ݙکھیسوں۔ تے اے ساݙی ویڈیو لازمی تساں آخر تک ݙیکھݨی ہے۔ تے اے اساں سمجھو جیویں کاشت کریندے پیوں اے تے اپݨا طریقہ کار تساں کوں ݙسیسوں۔ تے اگر تساں جیڑھے دوست ساݙے کولوں پہلے کاشت کریندے وے تاں تساں وی اساکوں جیڑھا نا ݙسیسو ولا کمنٹس دے اندر۔ تے میݙی ویڈیو چنڳی لڳے تساں کوں تاں اینکوں لائک کریسو، شیئر کریسو، سبسکرائب کریسو، کمنٹس دے وچ اپݨی رائے دا ضرور اظہار کریسو۔ دوستو، اے سولر بور چلیا کھڑے سئیں ماشاءاللہ۔ تے اے ہݨ اے پاݨی ویندا پئے کھالے وچ سئیں اݙے ہی۔ تے بہترین سمجھو پیارا جیہا موسم ہے، ہلکی ہلکی ہوا چلدی کھڑی ہے۔ تے اے جیڑھا نا درخت وغیرہ وی ہن، اے کھجوریں دے پودے وی ہن، اے باقی پودے وی ہن، پرندے وغیرہ ودن، پرندے وی جیڑھا نا سمجھو اپݨی آوازاں مریندے ودن ماشاءاللہ۔ اے دوستو ݙٹھے وے، اے ماشاءاللہ اے پاݨی ویندا پئے سئیں۔ اے پاݨی اڳوں جتھاں اساں بھنڈی رہیندے پئے سے، اݙہیں پاݨی لڳا کھڑے سئیں۔ اے دوستو، اساں ایکڑ دے جیڑھا نا چار حصے کیتا ہاسے، تے اے ماشاءاللہ ہک حصے چ پاݨی لا گھدے سے۔ اے ہک حصہ جیڑھا ہے، ایندے اندر اے پاݨی لڳ چکے سئیں۔ تے ولا اڳلے حصے چ ہݨ پاݨی جیڑھا نا لیندے پیوں۔ تو ݙوجھے حصے وچ ہݨ پاݨی لیندے پئے سے۔ اے ݙٹھے وے ہݨ جیڑھا نا اے پاݨی لوڑیا سے سئیں۔ اے سامݨے سئیں اے حسن عباس ہے سئیں، میݙا بھتریجا سئیں۔ ہتھ لاؤ سئیں، کیا حال ہے حسن؟ اے ݙٹھے وے سئیں، اپݨی مدد آپ دے تحت اے اڄ جیڑھا نا اساں ایکڑ بھنڈی دا رہیندے پیوں۔ اے ݙٹھے وے ہݨ او پہلا وکڑا ݙکھایا سے تساں کوں، اے ݙوجھے وکڑے چ ہݨ پاݨی لاتے سے سئیں۔ اے ݙٹھے وے ماشاءاللہ، اے پاݨی ویندا پئے سئیں۔ ول اے وکڑا پیچ ویسے، ولا اڳلا پلیسوں، ولا ہوں توں بعد اے ایکڑ دے چار حصے کیتی کھڑے سے۔ تے اے ول ہݨ جیڑھا نا ایندے بعد جیڑھے پلا کھڑے سوں، اوندے بعد رہی تھیسے، رہی توں بعد جیڑھا نا سپرے کریسوں، اے سارا پراسیس ݙسیسوں۔ تساں اساݙے نال راہسو، ساݙی ویڈیو آخر تک لازمی ݙیکھسو۔ تے جیڑھا نا تو ݙیکھو اساں اتھیں بھنڈیاں دا ایکڑ رہیندے پئے سے نا، تے اے اساݙے دوست ہن سئیں، اے رانا ریاست علی صاحب ہن۔ اے ماشاءاللہ نسلی ٻکریاں رکھی کھڑن ماشاءاللہ، اے ݙٹھے وے، اے مکھی چینیاں وی ہن، دیسی۔ ہاں، رانا صاحب کیا حال ہے؟ دعا، شکر اللہ دا۔ طبیعت صحت ٹھیک ہے، خیریت ہے؟ اے ماشاءاللہ بہترین بندہ ہے تے اے جانور وغیرہ پلیندن سئیں، ٻکریاں نسلی رکھیندن، ڳویں نسلی رکھیندن۔ تے اے فارم وی ہے انہیں دا، او وچھیاں پلیندن گوشت آلیاں قربانی واسطے۔ ٻیا رانا صاحب ٹھیک ہو؟ شکر ہے مالک دا۔ اچھا، اے ٻکریاں کیڑھیاں کیڑھیاں تساں ݙے کنے؟ امبرسر ہن، مکھی چینیاں دیسی ہن، جی ہاں۔ چٹیاں راجن پوری ہن۔ ہن ایندا کتنی فائدہ ہے سئیں ٻکریاں پالݨ دا؟ پالݨ دا وݙا فائدہ ہے سئیں، اے کم سے کم انہاں دا ٻچہ وکدا سی 60,000، 70,000 دا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ݙٹھے وے ویور جیڑھا نا ماشاءاللہ اے ٻکریاں پلیندن، ماشاءاللہ اے جانوریں دے وچوں ماشاءاللہ اے ترقی کیتی ویندن سئیں۔ امبرسری جیڑھا ٻکرا گھن آیوں سئیں۔ ماشاءاللہ۔ کیوں اپݨا ایں کنوں، انڈیا کنوں۔ دوستو، فائنلی جیڑھا ہے، ہݨ بھنڈی اساں روا گھدے سے سئیں، تے بھنڈی دی رہی تھی ڳئی ہے ماشاءاللہ۔ تے بھنڈی دی رہی دی ویڈیو ہیں سانگے کائنی سے بݨایا، کیونکہ جیڑھا نا او عورتاں رہیندین سی بھنڈی، تے ول جیڑھا نا انہاں کولوں اجازت گھدے سے، لیکن انہاں نے آکھیا جو بھئی اساں ویڈیو نہ سے بݨویندے، جیندی وجہ کنوں انہاں دی ویڈیو کائنی بݨی سی۔ تے ہݨ ماشاءاللہ رہی بھنڈی دی تھی ڳئی ہے۔ تے ہݨ جیڑھا نا بھنڈی دی رہی دے بعد ہݨ اساں سپرے مرواوݨی ہے سئیں۔ تے ولا جیڑھا نا اڳلا پراسیس سپرے والا تساں کوں ݙکھینوں سئیں۔ تے اوں توں بعد اے ماشاءاللہ ساݙی ویڈیو اگر تساں کوں چنڳی لڳی ہووے تاں اینکوں لائک کریسو، سبسکرائب کریسو، فالو کریسو، شیئر کریسو۔ تے دوستو، میݙی اے چار پنج ݙینہہ توں طبیعت خراب ہے، ڳلا خراب ہے، نزلہ تھیا کھڑے تے بخار وی ہے، جیندی وجہ کنوں میݙی آواز ٹھیک کائنی امدی پئی۔ تے ایں آواز ٹھیک نہ ہووݨ دی وجہ کنوں معذرت چاہناں جو طبیعت ٹھیک کائنی، ڳلا ٹھیک کائنی، ہیندی وجہ کنوں جیڑھا نا آواز کائنی امدی پئی۔ تے دوستو، تساں دعا کریسو، انسان حیلہ کریندے، وسیلہ اللہ دی ذات ہے۔ تے دعا فرمیسو، اساں حیلہ کیتے سے، اساں رہی کروا ݙتے سے۔ تے اللہ تعالیٰ کریم ذات ہے، او نبی سئیں دے صدقے کرم فرمیسے، پھل پھل اللہ سئیں لیسے، کیونکہ پھل پھل اللہ دے اختیار ہوندے سئیں۔ تے سارے دوستیں کنوں دعا دی امید کرینوں، تساں دعا کریسو۔ تے اللہ تعالیٰ میری طبیعت ٹھیک کرے تے اے فصل ہے ساݙا وی ٹھیک تھی ونڄے ماشاءاللہ۔ تے ہݨ اڳلا پراسیس سپرے والا تساں کوں ݙکھینوں سئیں۔ دوستو، اے جیڑھا نا ݙو ورائٹی اساں رادھے سے سئیں، ہک ملکہ F1 ہے تے پاک شاہ F1۔ اے ݙو ورائٹیاں رادھے سے سئیں اساں بھنڈی دیاں۔ تے اے ہݨ ماشاءاللہ سپرے وغیرہ تھیندی ودی ہے، او بندہ سپرے کریندا ودے سئیں گند آلی۔ تے اے گند آلی ݙیکھو، اے سپرے اتے گند آلی ہیں سانگے کریندے سے جو بھئی گند وغیرہ نہ تھیوے، تاکہ او پودا جیڑھا ہے صحیح گروتھ کرے۔ گند تھی ویندے نا، ولا خوراک وغیرہ جیڑھی پیندے سے تاں او گروتھ صحیح نہیں کریندا۔ تے اے گند آلی سپرے کر تے ولا جلے وترا لیسوں چوتھے ݙینہہ سئیں، تاں ولا اساں DAP پیسوں ہک ٻوری ایکڑ دے اندر۔ تے ولا ہݨ جیڑھا نا ملسوں انشاءاللہ نویں ویڈیو دے نال۔ اللہ حافظ۔